لسما سپارہ اوم رکو سورہ توبہ اولنا رکو بسم اللہ الرحمن الرحیم براءۃ من اللہ ورسولہ بیزاری حکم ورکول دی اللہ واللہ رسول جانب الی الذین او خلق تعاہدتم من المشرکین چتاسو سر معاہدہ کڑے مشرکینو فسیحو فی الارض پس تاسو وگرزے پزمکہ کے اربعۃ اشہر سلور میاشتی وَعْلَمُوا پوہ شئی انکم بے شک تاسو غیر معجز اللہ اللہ نشئی استڑائی کولائے وَأَنَّ اللَّهَ مُخْزِي الْكَافِرِينَ او بے شک اللہ کافران رسوا کون کہہ دے وَأَذَانٌ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ إِلَى النَّاسِ منادی ندا کول دی اللہ دے اللہ رسول جانب خلق تا یوم الحج الاکبر پورز دا اغا حج اکبر ان اللہ بے شک اللہ بریء من المشرکین بیزار دل مشرکان ورسولہ دے اللہ رسولہم بیزار دے فَإِن تُبْتُمْ فَهُوَ خَيْرٌ لَكُمْ اے کافرانو کتاسو توبہ باسینو داستاسو دا پارا غرد وَإِن تَوَلَّيْتُمُ کتاسو مخوگرد وَفَعْلَمُ پوہ شئی انکم غیر معجز اللہ بے شک تاسو اللہ نشئی استڑائی کولے وبشر الذین کفروا زیر ورکے او خلق تچ کافران دی بی عذاب علیم پا درد والعذاب سرا الا الذین مگر اغا خلق آہدتم من المشرکین چاچ معاہدہ کرد مشرکین نستاسو سرا ثم لم ینقصوکم شیئا بیا پدے کے سکمین کوي ولم یظاہروا علیکم احدا او دستاسو پا مقابل دا چا مدد یوهم نکوی فاتمو الیہم آدهم دوی تا دوی احد ور پورا کوي الى مدتهم ترمدے دخپلے ان اللہ یحب المتقین بے شک اللہ پرہیزگاران دوست ساتھی فَإِذَا انسلخ الاشہر الحرم پس سوخم چدا غرمت والے میاشت تیرشی فَقْتُلُوا الْمُشْرِكِينَ تاسو مشرکان مڑکوی حیثو چیرتا وجدتموم چی تاسو پیدا کئی وَخُذُوهُمْ او دیونی سے وَحْصُرُوهُمْ او قیدے کئی وَقْعُدُوا كُلَّهُمْ كُلَّ مَرْصَدْ او دیتا پا ہر یو زگی باندے کے نئی فَإِن تَابُوا پس کدوی توبو باسی وَاقَامُوا الصَّلَاةَ منس قائم کی وَآتُوا الزَّكَاةَ او زکاة ورگی فَخَلُّوا سَبِيلَهُمْ ددوی لار دوی تا پریگ دے ان اللہ غفور الرحیم بے شک اللہ بخون کا مہربان دے وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ کچیرتا یول مشرکینونا استجارکا اے محبوبتانا پناو غاڑی پا اجیرہو دتا پناورکا حتی یسمع کلام اللہ تردے چدائی دا اللہ کلام ووری ثم ابلغ مامن بیا اغزگی تورا سوئی چا امن زیوی ذالک بانہم قوم لا یعلمون دا پا دے سبب سر بے شک دا اغا خلق تی چه نادان دی